آخری تیرا وطا نجان و آی جنگ دگیری و من جنگ دگیری طریقه کار هر کسا وطی هستن فرق کنن و فدایی گوشن ما جوهرانش میں فدایی دک پتا در کپا و میں فدایی ران اللہ تیہاں چون جو هستن آپریشن بھی و در کپا گجانی و یه دیگه گوریلا جنگ جو چون جو هستن پچه دا فدایی نران ادا فدایی ضرورت نه بل هنچون جو تا جنگ کنه تا در کپت کنه و جو هر یکی بھی در کپی اسی نه که تشته تا جانا مبتا بده هیچ که جانا مبت نده هر یک جان یک قیمت هسته قیمتشی نه که تا چنچو ارزش داره بل هر چنچو تا گشته و تا داره تا گشته دور ده و هیچی دستا میاره بله هنچون آپریشن هستن تا بی فدایین رب نکن ترا باید فدایی بی باید هنچون مردم بی که یه کار کنگا تیار با و هستن بیشمار بله ایسی طریق کار چی کنگا تا هنچو ازامپشن بکنه فردیار بکنه پلانی چوه بکن بس یا من معنی کن یا یه داوا بکن معنی کن بیت نکن مردمی که زمان گپ کن سرزمین گپ کن درو چیز گپ کن و مذهب نگوشتی من اسلامیک استیت تیار کن شما کار اسلامیک استیت کنه فوش افغانستان مثال ده دیگه جا مثال ده بله ادا که بلوچ گپ کن زانه یه نیشنالیستی گپ کن شان تجزیه نکنه شان پچی یه گپ ادا بکنه گوه نه گوره مردم هر چیزی اگه مخالفت کن چی کن یا حدودی کلی یا بیلنس کلی یا چیزی که گپی که راسته ما آئی منو آ چیزا من گوشون نامی هرابه چی نام سر باید یا کوششی ببیسته بدل کنگی بل جنگ بلوچ جنگ هر طریقه بیگه بلوچ جنگ بلشی که من بیان پارتیکول بکنم و پراکسی بگوشم مثل پراکسی گوشم همه مردم گوشم مروچی مغربی بلوچستان گوشم باند ددان نادانی من مردم چون چسبی دیگری گوشی نه گر دشمن کار شما باید تقسیم کنه گای ما دیواید رول کنه گای وعدی که من بلوچ قوم جنگ چیبون زمان شما نگوشن جنگ آزادی بلوچ وقت کی دیگه ملکی نده ور پچه ما وقت بلوچ سر بروسا نکنم و درآمد سرا بروسا کنم ور ما بروسا کنی هیچ کسی نه جنگا بلوچ کن و من بلوچ دیواید مکنم اگر من که دیواید کو مروچی تقسیم کو یہ تقسیم پا ما نقصان بھی دیوان نقصان بھی مروچی نبی باندار بھی ہمیں یاکیں گا پراکسی ہے مروچی دگیری کانتی باندار دگیری کانتی اسی طرح تقسیم کنگے ہنچو ما عجیب ہم بری بری ہمیں مردموں کے کوئیں بلوچستان آزادی گا کنا ہر کوئیں ہمیں نکتہ سرا فوکس کنگے اسی پلانی پراکسی ہیں پلانی یہ دو جانگیں اور جنگ چو بی یا آدھا بی فلان بی او هنچو مردم هستن یه که را می گپان کن تقسیم کنگه شما مروچی اگه یه نپری هستن یه گپ کن باند دو نپر دیگه اثر زیری مشرقی بلوچه مگاش کتا ما نشته دیوان تو که مردم ها دا اوه دا شیعه که آیا متاثر ته ما نشته گپ کتا گوشته گانتی تا چطور که بلوچه تقسیم کنه تا کوه دا بلوچه تقسیم کنه و باند رو یکی طرح تقسیم کن و جنگی که بلوچ کنگه هر دابی کنگه آئی جنگی حالات تو که میں نقطه چینی مکنم جنگی حالات تو که میں دا نشته و تو لوگ تو که سال ماه یار رنده پرست نکنم دا گپی کنم یا انترویو دیں یا جو دے بکنم و نشته و جنگی حالاتان سر من تبصره دیں پلانی باید یه دابا بکن یہ و بیت نکن و یہ حالاتوں سے ما نباید کوشش مکنه تقسیمی پیدا کنه چون که بلوچ کو بلوچ خور بھی جنگ تیزتر را بلوچ تا بطی حبری ناراض کنه چی آخر جا پا تقسیم را منتوار جی براس منتوار جی سمی جان اسپسلیگی براس جی منتوار دراصل مامی واسطه دارد که سنگت توار منی کرا پیدا کنیا دیبلوش ببخش پولتی دست چستیم لیمو اگر تو گاب جانے گاب جام ما پتا گاب جانا مسئلہ نہیں جی دیبلوچ جی سمیجا کب براس منی خل منا 2 منٹ منا ببخش منی براس نون ایدا
ادو کیا تھا قائد اعظم یہ پاکستانی گوشی پاکستان کلمے کے نام بھی بنا. پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ. کادو یا کلمہ میں اول کلمہ نیا اور آئے دین اسلام نہ تھا. مطلب نو منی براز من ہمیں گوشی تا بلوچ جنگی اصول استی اگر تا جنگ کنے نا نو بلوچ کا تو بہادر نہیں کہ بلوچ افغانستان ہم جنگ کن بلوچ پا عراق ہم جنگ کن. من ہمیں گوشی کہ پاندا مردم ایدہ کندک من کندک با پاکستانی کہ قائد اعظم یا کلمہ میں تچے بڑا اسلامی نام ہے شیر جوڑش کرتا آتو بالکل آئے مذہبی تھا نا تھا آئے اسلام سوچ تھا نا نون منی براز تا بلوچی تو من ہمیں گوشی کہ باندہ تا جنگ کنے بالکل یک کے اگر دشمن طرح نہ دن پا زورا کی نا پا جنگم تا بگرے لیکن تھکوشی من بلوچون اور ایدہ غفورے کیا گوشی جنگ میں ہر چیز جائز ہے. پاکستان ہے کہ ایدہ بلوچستان ہے کہ آکی چیف بوتا گوشتا کی جنگ یا ہر چیز جائز ہے. نون منی براز بڑا تئی گپا اما پنجو کی گپا فرق نہیں. بلوچ تگوشی من بلوچن بلوچ پچابار پا ایسر نمروز مچن اگر تگڑا یہ باز اشار انکا پا انگو پا عراق پا داعش چیوڑ ابو بکر بغدادی چیوڑ پا کشت امریکہ واپس تنظیم آئی جائے کش خیال مالک ریکی رندہ نون اے بلوچان سسٹم پا دشمن آئی جے کنا گئے. اور منی براس اگر تکوشی بلوچا جنگی اصول استے دنیا تا تا کجا جاگا رہو تا پولیٹکس کنے پولیٹکس اصول استے اور تا جنگ کنے بلوچ جنگی اصول تراودا پار شیپ پالو قانونا ایدہ من گجر توام اے بے دین کر رہا کہ بلوچ جنگے اے وطیرہ پا اسلام نام پا ڈکتا بلوچ آئے ظالبولا نہ دست جند اور بلوچ آئے پا زاگا نہ دست نہ جند لیکن بلوچ ظالبولا اے دشمن چست کن لیکن بلوچ وطی ہم آئین و قانون پابندے ترا پابندی کنگی یہ ورنہ ہے کہ بس تگوشی من بلوچ منچے وڑا جنگ کنی لیکن نہ منی براز اگر تا ایشیا گڑا ایشیا جوان امین گڑا افغانستان وڑ یار باش طالبان وڑ گڑا انکا افغان نمرتا انکا تی بلوچ اودا پدگے پاکا مرچی آب بلوچے پسیال کھناگا پا طالب تیار رہے اور تی ظالبولا نہ برا گئے یہ کجا اس من بالکل پیدائشی نہ پا نسل تک نسل بلوچ وطی پا مذہبہ زبردستی نہ پا یلا اشتا دا دیگا مذہبہ بلوچ عزت اشتا تا چیوڑ کے ہندوانے اولیے نوروزے اے مچنا پا بلوچ عقیدہ و احتراما بالکل پچیش کرتا تھا. بلوچ ترا آئین قانون استی منی براز تا جنگ کنے چے کنے ہاں اگر تا کچھ نہ منوا نہ چیو بارڈرے نہ منی بالکل حد بندی نے بسن آوڑ چکی گڑا منی براز اے بلوچ پجوت نے گڑا تا ایشیا را گڑا میں طالب وڑ گڑا طالب یک مردم گڑا ٹیکسی وڑ گڑا عراق قائد یک مردم گڑا کشمیر قائد یک مردم حافظ سعید گڑا ادھا پنجاب پا جیش محمد دیگا اے لشکر جنگی والا اے مجھ گڑا گون بھی گڑا اے یک تھی کر رہا پا گڑا جنگا تا چھے کنی بکان لیکن بلوچ نام جنگ کنے گڑا بلوچ آئین قانون استے منی براز دیگا من چھے ونا کنی ترا بالکل بلوچ یک کے اگر
تا مرچی اے را باندا اما گوشی کہ اینو ننے دی دیگرے پھگ گئے نوا وارد برے باندا وار کی رسید بلوچا پڑا بلوچ پا گجرا پا چم میں آئے رکشی پا آئے ترنجی پای خومینی زاگا بلوچا چھے ور نقصان اس داتا اور چھوڑ پڑا پا ڈیوان زینش کرتا یہ نہیں کہ من پا ایک گجرے بلوچ اور پاکستانے پا یک کے شش پا بند بند حساب بلوچ بالکل وار قائد مرچی آئے وارے پاندا بلوچی بالکل عدالت لگی بلوچ نہ فارس ایلی نہ گجر ایلی نہ ایک پاکستان یہ تو تباہ بوتا عام تباہ نون آخری چٹکے نون بلوچ اللہ پاک عقل دن کم میں کہ یہ دو ملکا نون دنیا ختم کرنا گئے پر دنیا پر ڈسٹرب نہ پر دنیا پر ڈسٹرب اس کرتا اے دو ملک نون اے دو ملکا پر برٹش وتی مفادانا خاطر آورتا نون وتی مفادہ کشت ٹیشو پیپر ور اے دو ملک کے دروچے لیکن دروچے خاطر توتی سرزمین بلوچ بیگوا نکن کجا کے مشرقہ مغربہ انچن طرح ڈیوائڈ اس کرتا لیکن بلوچ دروچ خاطر صبر کنی سیمی روچ یہ نہیں کہ طرح ٹکر ٹکرے ورنہ بلوچ وتی سیما حد حدودا پا زاگ زاگ پا دادشاہ آٹھے ما پا چیش کرتا پا گجرانا آٹھے من کم چیب بوتا بلوچا من براز ہمیں مالگرے کہ ہمیں پاکستان پا دست ایران اجداد یہ ایک کجا ہے ہر فالو کرنا گئے اور طرح پا ڈیوائڈ کرنا گئے معلوم نہیں کجا جاگا بلوچ ناما ننیدہ انچن پنجابی پا میاں چنو اکد گوشی من بلوچ لیکن بلوچ وتی پا کردہ پا وتی پا اما بلوچی کولا بلوچ بلوچن گجر پنجابی بھاس فرق است باز میں سلام وتے براس جی سمی جان جی منتوار غلام ما ہمیں گشا سنگتا گشا پولیٹیکلی کی ما ڈسکشن یا کہ بندات کریں ہمارا دوستان چھ ساری یک چیزیں محسوس کرنے گی کہ ما ہوتی ریپلائی یا ہمیں وڑا بھی دیں کہ میں کرا فیکٹ موجود بے وام فیکٹانی سرا کی چیزاں مکاریں اما چیز کے بتگام مطلب بعض سنگت بعض جیڈا اساں بی این ایم بی یا دیکھ سنگت پہ وہاں آنی ضروری نہیں ماں بیزانا ماں ساری اشی وضاحت کتا یہ ہم ضرور نہیں ہر چیزا ماں بیزانا آر ہما چیزا کہ ماں زانا ہماری اس طرح موتی چمشان کا بھی دیاں من کیسے گیشن چیزاں کے گشاں اشی مطلب اشیں کہ ماں ملائنہ کراس کرم آر ہما چیز بتگاں گوڑا منہ باندھا کیسے ماں دلائلاں کے ماں کارم اما چیز کے ثابت بانگوڑا اس طرح کیسے انکار بھی نو گوشے کے مطلب اشیں کہ وجہ شاہ سوار اے بی ایم اے کیسے وائس پریزیڈنٹ مروچی کیسے آگا ای سنگت کیسے ہما انٹرنیشنل کوریڈور تہا یا ڈپلومیٹ پرنٹ تہا ہما مخلوقے گھما کیسے نندگ لوٹا گئے نو کیسے چیزاں مہنگی شی یہ واسطہ مہنگی شی کہ تو آنٹی با ٹھیک ہے ارچ مسئلہ یا ارچ معاملہ گن دگے ملکی آستا تو زانتا کسی چیزیں رنگا بوگاں یہ مردمان کہ تو اور کو تگاں یا وار بتگے ارچی بتگے چیز تو وقتی حوالہ دیما بورتگم وقتی حوالہ و شتنگا یا کھدیا تک کہ مزن ٹائم ہے گوشے بعض وحدے گوشے میں دعا مشیں کہ تو اما مول و مراد زورتا آئی تا ہر وقتا کیسے کامیاب بتے نے کامیاب بے بلے ریلٹی اشیں کہ دنیا آئیے ڈیمانڈ چیئیں تے گنوا دومی نہیں مطرح فیکٹر چارک لوٹاں کہ دومی مخلوقی کیسے گو تو یا جاگا بتا عام مخلوقات کو دنیا چی ڈیمانڈ کرنا گائیں ایگا پوا ساری ہے کیسے پدریں ایگا پا کس سے بیتے ثابت بکام انٹرنیشنل کوریڈور تہا ڈپلومیٹ فرنٹ تہا ارہما طاقت ارہما قوت امریکہ بھی یا امریکن کیسے ہر چیز علائز استاں آن کیسے بلوچ اسٹرگلارا یا آنے میں اسٹرگلارا یکساں حسابہ چارا
منی کھلا اننا بالکل یکساں چارنتے آئنی چارگے آئنی ٹپاسگے آئنی کیسے چیزاں گشینے کے طریقہ جوتا آئیں مساری آئی وضاحت ایرنگا کتگا کہ ترارا کو دوہمی کومانی گما کیسے اوار کنا گائیں ترارا انٹرنیشنل کوریڈور تہا فورس بلکہ نہ بلکہ ترارا ای ڈائریکشن دے گتا کہ ترا علائی جوڑ بوگیں عرب ہے ترا علائی جوڑ بوگیں کردے آنے میں بارہ کے بلوچ نشتا بدکاں آن دگے مخلوقیں آیا نہ گشک بھی کہ مروچی پختون رہے گشک بھی کہ تو بلوچے کو مالائی جوڑ بو مروچی کیسے سندھیا را گشک بھی کہ تو بلوچے کو مالائی جوڑ بو چیئے کہ بلوچے کہ اما جنگے یہ کہتا ہے تاہا من نگوشن کہ صرف بلوچ وطی سر ڈگارے کیسے رکھے نگے جو حدہ کنگائیں بلکہ چاہ بلوچ جنگا آن دگے مخلوقیں کشو گورا کیسے آپریس ارچی کے نیشن نشتگاں آن جاگا نہ جاگئی کیسے متاثر بوا گیا آن جاگا نہ جاگئی کیسے لوٹا گیا کہ ماں بلوچ اسٹرگل وڑا کہ آن اسٹرگل پی کا سرے مطلب یک نیمی وشن کہ اگر پی کا ای رنگا سر نبتگا تو آنٹی میں گشت کو تگا بلوچ جنگا 2017 سے ایک مکمل ٹرن ایوار تھا آن ٹرن کیسے مروچی دنیا تہا اما کے چیزاں نے دنیا دارگ لوٹی آئی یارا یک کیسے فوج یک کیسے آرگنائزیشن گوشے یک جنگی گلے گوشے آن کیسے مروچی دنیا دیما میں دنیا مفاد آتا نا آن انٹرسٹ نا سرپت بوگاں کی داشت کام مروچی تی جوہدکار کیسے مشرقی بہرا چائنا وڑے یک قوت یک طاقت کہ دنیا آئیا چھے کیسے امی رنگا کیسے تھنگے کہ دنیا لوٹا گئے کہ چائنا اور چرنگا میں بیداریں یہ دراہیں گے مانی تاہا چائنا و کیسے رشیا یہ درا سرپت بوگاں کہ ایران وظاہر ہیں کہ یہ نیمہ ویسٹرن ورلڈ ہے کیسے علائی نہیں بلے ایران وڑے ملکیارا جاگا نہ جاگئی ای داشت کا نام جاگئی سیکشن بنیادا سینکشن جننتے سیکشن سرا کیسے آن ٹریڈ آ کیسے دارنتے آن ہچرنگی ٹریڈ نکا بتکاں باندھا ای ہم بھی کہ آن اللیگلی وطی کیسے آئلارا یا گیسارا کیسے سپلائی مکام مروچی کیسے ایران ایک آرہ کنگائیں ہرچ دریائے تہا تیاب تا ہرچ کے لانچے موجود ہیں آن چاہے انڈیا ہے گی یا کیسے بنگلہ دیش ہے گی یا کیسے صومال ہے گی یا دوہمی سہمی کیسے ملکانی ہیں آیانی کیسے پیٹرولنگ کے ارچیبی دریائے تہا عمان بارڈر نزدیکا کیسے بھی آو دا باقاعدہ کیسے دبئی تہا ای مخلوقات نشتا اشانی کیسے پر لیٹر سرا یا پر گیلن سرا کیسے کمیشن ہستا آن کیسے اکا گوشن کہ مارا اکا کیسے گیلن لوٹی یا اکا کیسے مارا ڈرم لوٹی آئی سرا ایجنٹ نشتا صرف اور صرف پون کالے سرا کار بھی یا قسم کیسے دنیا سینکشن ہم لگے تھا ایران سرا بلے ایران وطی کیسے ما گیس سارا اللیگلی کیسے دنیا تا سپلائی کنگائیں بتکاں کے مزید ای چیزاں نہ بیاران بلے ترارا ہمیں رنگا کیسے ایران تنگ دست جوڑ کو تھا تو امشیے باہر ہے ترا محسوس نبی کیسے مچھے تئی لاپ تی گجنگی تی تنگ دستی دراغو ہمیں چیزا بستگام تو یکنی میں گوشے کہ ہم ملکارا کیسے ما تباہی نہیں مبرک لوٹاں کہ منی دشمنے بلے جاگا نہ جاگئی کہ ما ملکیں کہ آئیے تباہی تہا آئیے وشالی گما ما گون بھئی ما شعوری بنیادہ گون بھئی یا لا شعوری بنیادہ گونے آگا بلوچ مروچی بارڈرن تہا نشتا یا موجود امی ٹریڈ آرہ میں تیلارہ کیسے وب بداری آئیے بند بکان تو ایران کجا چے کیسے سروائیو کت کان ایرانر سروائیو کنگے راہ کیسے ما اموار کنگے چیا کہ میں گوجن گو ہمیں سروائیو والا بندو کے ما دراصل وطی سروائیو والا واسطہ کوشش کنگائیں بلے لاشعوری بنیادہ ما ملکارہ کیسے ما جاگا نہ جاگے کیسے کمک کنگائیں پدا کیسے اما بریک کے جوڑ بھی اشانی علائی کی ہر چیز ہستاں آئی تہزاریں بریک کے جوڑ بھی بریک کے تھا ڈالر تھا ٹریڈ نہ بھی بریک سے تہا ارچی کے ٹریڈ بھی گوڑا آن ٹریڈ تہا ایران را امی کے سیکشن ارچی لگت گا یہ سینکشن داشت نہ کنا گوڑا یہ سینکشن اچھے پد ہم کیسے چائنا اور کیسے رشیا آئی گما گیس اس طرح ٹریڈ کنا وطی ہر چیز علائی زستان انتہا سپلائی کنا بلکہ گلف کنٹریز انی تہا بعض ملکانی کیسے کشو گورانی کیسے اشانی بلکہ اما کے تیل سپلائی آن بلکہ کمو نزور تر رہی آن جاگا کہ آن ضرورتیں یک سستا یک چیپ میں گیسے رسی آن دی ما بارتے ما سے میں زیٹھے زمی کارا کنگائیں
مامی کارا کنگائیں کہ امی اسٹرگلے کے بلوچستان مشرقی بحر ابو گائیں نیشنلزم میں بنیاد ابو گائیں سر ڈگار رکھے نگے بنیاد ابو گائیں وتی اما ریاست کہ ریاست قبضہ بتا میں ریاست بحالی لوٹ گائیں دوہمی نیما کے تو نشتگے تو ہم کیسے ہم ریاست قبضہ ہی جاگا نہ جاگے کہ ترا ہوتی اما قبضہ گیری اما قبضہ ترا کتا تیسرا آکوپائڈ یا آکوپائر کلاپا کسی طرح جنگ کرنے گی تو جنگارا مذہبی بنیادہ کیسے ٹھرنے دا تھا بلے اما تنظیم کے جنگ کنا اما جنگی گل استان تو آئیرا وط یک کی وشیں بدقسمتی شیں کہ تو آئیر آن نہ کھنا گئے باہدہ مشیں کہ ایف بی ایم اے وائس پریزیڈنٹ شاہ سوار مغربی بحرہ نندو کے آئیے یک منارا کیسے صابر جان تو منی پول منا یک اسٹیٹمنٹ بیار بدے کہ اے مردمہ اے جنگارا آن کو تھا من اگا مرچی امریکہ تو کا نشتگاں یکی من بگوشی کیسے گوادر جنگارا تربت جنگارا یا نوشکی جنگارا ہر کجا گشے ما اوپنلی کیسے گپا گوشیں کہ آئی سیاسی اخلاقی حمایت میں گونے کیسے مروچی جنگی کنگائیں پہ بلوچ سرڈگارا بلوچ آؤ کی باندھا تھا یہ ورنہ ہوتی نوکرہیں زندہ دیا گائیں تو منارا یک کنچے مثالی پیار پیش بدے کہ دنیا تہا ای مخلوقاتی گپا جانا گائیں یا ویسے کہ انٹرنیشنل کوریڈور تھا ہمارا ڈپلومیسی بوا گئے تو ڈپلومیسی سرپد نے یا ڈپلومیسی یا ڈپلومیٹ پرنٹ کہ ارچ گپے با طرح سرکنگ نہ با تو ادا یہ مطلب نہیں کہ یک سنگتی بکول ناکوئے گا منی قطن یہ مطلب نہیں کہ تو چیزاں سرپد نے منی مقصد اشیں مول و مراد اشیں کہ اما چیز کے بوا گئے طرح سرپد کنک بوا گانے ترا یک ڈار کے یک تہاریا ایر کنک بوا گائیں کہ چیز ایر رنگایا بھلے تو چیزاں نہیں سرا وات ہم اسٹڈی کت کنے مروچی کے سے ہمیں مخلوقات کے کہتے ہیں ہر جگہ کشنی میٹنگ بنتے اسٹیٹ ڈپارٹمنٹ ہے یا کس نے اسٹیٹ ڈپارٹمنٹ ہر جگہ کس مغربی باہر گما بلوچ گما کیسے میٹنگ کے کنتے آؤ دسرے بلوچ گما نہ کنتے سمپلی کا پیشیں کہ آؤ دا عرب آؤ دا کرد آؤ دا بلوچ صحیح با وہ صحیح نانی کیسے ہما شعر ہیں ہما یکی صاحبہ بھی کہ توتی جنگارا چرنگا دیما برے تو رجیمارا چرنگا چینج کرے آزادی سر نہ کیسے کرد گپے جانا گئے باہرا نہ کیسے عرب گپے جانا گئے نہ باہرا بلوچ گپے جانا گئے ایون کہ امی جنگی گلے کیسے ما دعوے داریں کہ اے جنگی گلا مروچی کیسے گجرارا سبق کی داتا بالکل داتا بلوچے ہوتی سبق کا دا ہوتی بلوچی پیشداری ما ہیچ انکاری نہیں جنگا مارا ہیچ کیسے اک نیسے کہ ما بوشیں کہ دی جنگ خراب ہیں بلے ایک اب طرح منگی کہ تو مذہبی بنیاد جنگ ہے تو کیسے کو دنیا باقی طاقتہ نگو ما اے معاہدہ انتی کہ من یک رجیم چینجنگ لوٹ گایا من کیسے چوشیں چیزیں نہ لوٹ گایا کہ من ڈائریکٹلی فریڈم گپا بجنا اے باقی گپ تی تہے گپاں کہ من ہوتی رجیم چینجنگ دا پد بت کم ہوتی آزادی جہرا کسی بجنا بلے آئیے گوما کہ تو اگر مسلمانی ملک کے کسی جہرا جانے تو ادا چیز پدا کنٹروورشل جوڑ باں دومی نعمت ترارا ہر یک مردمی گما نندگا چے ساری طرح ما لیولا نندگ کپی یا طرح ہوتی لیول برس کنگی یا کیسے دومی مخلوقات تر جہل کنگی دنیا ایک اپا مروچی ایک اپا سرا ایر کنگا کہ بلوچارا کہ تئی یک باہر یا جنگ کیسے بوگائیں جگ مذہبی بیستاب بوگائیں آگا ای جنگارا کیسے بلوچارا گا تو بوشے کہ میں جنگارا اور کنگے ثابت کرنے دنیا دے ما تو بلائیں کیسے تاوانی دے گا گوڑا سرڈگارا سرزمینر تاوانی دے گا باید ہمیشہ کہ تو وقت بگی شنتگا نو ای چیز بھی کہ ہمیں سنگت کے مروچی مغربی بہرے کیسے بی میں تا موجود بتگا مطلب شاہ سوارا یہ اشاری کتا کہ قادر حسین برارا کیسے تنظیم داتا ہمیں تنظیم نام سرا کیسے مروچی گشا کہ آجوئی منظنا چے گشن تھے آجوئی جنت کیسے شاہ سوارا یہ سربراہ بتا شاہ سوارے کیسے ادا آئے گا چھے ساری یہ فیصلہ بتا میرا سرجو ادا موجود نہیں یہ فیصلہ ہم بتا کہ تو کھانے گوما کیسے کھانا کلا سلمان داؤد گوما نندے بدا سڈنلی کیسے آئیے آگ گوں کیسے ایر بیر گوما نندگ بلے نو کیسے انٹرنیشنل کوریڈور تو کا چیز کے گیشے تگا کہ تائی انٹرسٹ آئی انٹرسٹ جدا
نو امی مردم امی تنظیم گو ایبی ما زم بتگاں آ مرچی کیسے جدا باں اگاں آن جدا مبا آ وطارہ کیسے تاوان لیاں آن چیزانا دیما بورت نہ کنا ای رائے تا کیسے ہم گیشتنی رائے یا تو پہلے سلات جوڑ کنا ایک وزگ لوٹے ہو ٹھیک ہے یا تو لوٹے کہ منی رائے دیما کنٹگی مبی کے اس سے ماں بوگزاں آئی فیصلہ طرح کنگی ہیں تو دنیا لوٹانی مطابقہ کہ تو گوشے کہ جی دنیا طاقتانی درمیانہ کی جنگی بوگاں جاگا نہ جاگے تو اثر مند بے امی جنگ تہا تو وتی ناپو سیتانا چرنگا کشت کھنے گوڑا ڈپلومیسی سرا کدی کدی کیسے میں ملاقات گوں پدا ادا جاگا نہ جاگے ڈپلومیٹ پرنٹا گوں امی ریپبلکن کیسے بھی ریپبلکن مارا گوشا ماں وہ آلریڈی کیسے شمیں چیزاں نہیں آئے کنے شما بروے ڈپلومیسی کیسے ارچی کنے گی برو ڈیموکریٹ آنی گوما بکنے چیا کہ آن تنی وحدیہ چیزاں دستانے آن یک گپی ہدا ہوں پد دریں کہ انو تک آو کی الیکشن انو کیسے ای جنگ ای بھی ای بلے کیسے ہائیبریڈ شکلہ کیسے جنگ بھی ای جنگ جند بیتا ہائیبریڈ کیسے ہما سسٹم ہے کہ آ دوئیں چیزاں نہیں گوما کیسے کار مرز بھی یک کے کیسے ایندھن گوما دومی کیسے ہم الیکٹریسٹی گوما کہ ترانچو محسوس بھی یک کھول واری طرح محسوس نہ بھی کیا چیز بوا گائیں مطلب ہما ہائیبریڈ کی گاڑی ہستن تو شن چاہ رہے تیل ہم زوراں یہ ہمیں بیٹری اچھے ہم چلاں بلے یہ جنگ جند ہمیں وڑا بوگا یہ جنگ جند کیسے ہائیبریڈ شکلہ ہما کنڈیشن در کے کہ 2025 اچھے پاد در کے آئیے واسطہ امریکہ الیکشن بوگ ضروری ہیں اگا یہ جنگ کیسے وقت آما وڑا تیز طرح گندگنے تا وقت الیکشن نہ باں الیکشن بے باں الیکشن تہا تبدیلی بے اما چیز کے اما مخلوقات دستان پدا واپس بے باں ڈیموکریٹان چے چیز پچ کے رکھ باں ریپبلکن دستا دیکھ بے باں ریپبلکن پدا چیزاں کیسے دیما براں ہمیں جنگ بندہ طرح پدا رندہ کیسے تو جوانی وڑیا گندے فی الحال یہ نہیں کہ جنگ نہ بوگا جنگ شکلہ نہ بوگا کہ تو اصل جنگ گندگ لوٹے او سپورٹا تو مرچی گندگ لوٹے گا سپورٹ طرح مرچی نہ بھی چھے کہ آو کی وحدن تو کا تو صرف درکائے دنیا دیما گوشے کہ دنیا پیس ہے کیسے زامن منا تو یہ گپ ثابت کتا یہ گپ مروچی ثابت کتا دنیا کی اما طاقت کے مروچی ویسٹرن ورلڈ چیلنج کرنا گا چائنا مرچی تئی کرا پسپا بتا تو منا بگوش کہ دنیا انٹرنیشنل کوریڈور ہے تو کا گوں کیسے ہمیں چارے مولاہاں گو نندی ہمیں مخلوقی کہ اما چائنا کیسے رشیا یا ایران اما کی قوتاں آئین داشتا تو ڈیفینیٹلی کیسے اما نہیں مارو بدکاں کہ تئی نیما ریجیم چینجنگ سے چانسز جلدی بے باں ترا امی نیما کہ تئی معاہدہ تی ایگریمنٹیں ترا اسی سرکار کنے گی تو اسی اچنا یا کنچی برس شد کنے یا کنچی جہلت کنے آگا تو گوشے کہ جی من دنیا سیاست مطابق سیاست کنا آگا تو اسے نام دنیا مطابق سیاست نہ کنا من کیسے یک طاقت یا قوت ودارن دنیا ترا نہ منی دنیا گوڑا ایک اپا سرپد بھی کہ باندہ دگے یک ایرانی مارا کنٹرول کنے گی باندہ پدا یک افغانستانی مارا کنٹرول کنے گی یہ جنگ چکری ہم پدا کہتے ہیں افغانستان یہ نہیں کہ امریکن فورس کیسے افغانستان درکپتا تنی وحدی من سرپد نبا افغانستان درکپتا بلے یک کیسے طالبانی دنیا 15 تک سا رسنتا آئیا مروچی کیسے پینٹاگون اشارہ نہیں سرامہ کارا کنا گائیں جاگا نہ جاگے پاکستان گما یہ کیسے انٹرسٹ موجود ہیں ہوتی انٹرسٹ کشی دومی نیمہ پدا یہ رکھے طالبان دومی سے بھی مخلوقات دے مدا مروچی طالبان کیسے بارڈر نسر آئی گو مسئلہ کریٹ کرنا گئے تو چھے کچھ طالبان انچو ڈائریکٹلی ہمیں وڑی قوت داری یہ دنیا باقی طاقت باقی مسئلہ ایسے کہ دنیا باقی طاقت ہے نا کمار نہ کنے کہ دنیا لوٹ چیاں تو تی جنگ تبارہ بھتکاں ایدی مارتا پیدائیے دومی سیمیے ایک اب تر حقیقتہ من نگی کہ پیدائی پیدائی من نگوشن پر کے موجود ہیں اگا پیدائی نیتا رواں اتی سر ڈگار نیتا رواں بلے یک پر کی موجود ہیں کہ کجاں جاگا جنگاں یک پیدائی فیصلہ کاں کہ موتی آخری تیرا رواں
آئیے فیصلہ وط کان دوئیں تیراں وتی کیسے مٹوپ ہے وتی کلائے تھا وتی جیب تھا مانکاں پا وتا یک میگزین زوری دوہمی نیما اما نیما کے سنگت جنک بھی آنگوشی کے من تا وقت درت کنم در بیاں ایک آتر در بیاں کہ منارا اسلامک پرابلم ہستاں منی مسئلہ ریلیجیس ہستاں من وطارا پوتی سر ڈگار کاتر سرزمین کاتر جتنا کنا بلے میں اسلام نام اسرا میرا گلوٹاں اسی مطلب اشیں کہ تو اولیہ مسلمان یہ پتہ رندہ بلوچی ہے بلے ماں کیسے بلوچاں ماں مسلمان یا کیسے باقی چیز باقی شے ماں رندہ ہستاں ہر کسی کیسے پرسنل رائے مسلمان بھی ہندو بھی کرسچنی بھی بودھسٹی بھی ہر چیزیں بھی بلے تو یہ فیصلہ کتا کہ تو ساری مسلمان یہ تو مذہبارا باندھا کیسے دنیا تا یک انچ جا گئی ملک کی جوڑ کرنے لوٹے ملک پدا اسلام نام سرا بیتے دنیا ای چیزیں حقا نہیں اما طاقت اما قوت کے دنیا تا ایک تبدیلی لوٹگا دنیا تا ہچ وڑیں نقشے کیسے آرگ نہ لوٹاں کہ اسلامی نقشے بھی نو ادا چیزاں نہ چھارک کپی ادا پولیٹیکلی کہ اما مخلوقات انٹرنیشنل کوریڈور تو کا نشتہ آئینی گماتی اما کے نمائندہ کہیں تو رادہ تگاں یو ایس اے تاہم موجوداں یا فرانس تاہم موجوداں یا یو کے تاہم موجوداں آئینی گما کو ای دنیا گما چھ گپ بوا گائیں ما شما ای گپاں ہر چیزاں کے جانا گائیں ای کیسے ما وسترا جانا گائیں آن دی ریکارڈ بھی لاستی چیز کیسے موجود ہیں اما ہنی سرا کیسے ما ٹرسٹ بکنے کہ اما گپا ما جانا گائیں کہ اما ریٹرن شکل داتا گا مروچی کیسے تو بی ایل اے گپا جانے بی ایل اے چھیدہ کتاب موجود ہیں کتاب چھے شکلہ کیسے ہتھ کا آئی تاہی موقع تچ کا تچ کے مذہبی یا دوہمی سہمی چیزیں اچ ڈیمانڈ کنگا نہیں ہوتی سر ڈگارے ہوتی آزادیا چھے یک قدمی پشتا دراغا نہیں اچ چیزیں چکو پد بوگا نہیں دومی نعمت تئی کیسے مذہبی معاملات کھلیئراں تو مروچی کیسے تئی مخلوقات ٹریننگیں یا چیزیں ہاں کو جائے بوگائیں مائی گپا زانے صابر جان تو ہم زانے من ناگوشن شمائنی پروکسی ہے ای گپا منا حق ہم نے نہ ای گپے سر من گپ جانا کہ کسی پروکسی ہے ڈپلومیسی دنیا تا جدائیں چیزیں پروکسی بوگ یکی سر کار کنگ پروکسی ہے تو صرف اور صرف زرزورے امائی واسطہ کار کنے تو تی جندہ تی تنظیمہ رکھی نگلوٹے پتہ چھدو دیمتر تو شت نہ کنے کے طرح یلب بدن تو دیم روی کت نہ کنے ما وشیں گپے سرا کیسے باندھا یہ سنگت ارچی کیسے مغربی باہر جنگایا یا چیزیں کنگا بالکل بوجھتا بلے آئیر ای جنگ وطا کنگی آئیر دنیا تاہا وطارہ منارے لگی انچو کہ ای بارہ اترہ منارے تا یک طاقت یا قوت طرح منارے لگی ہیں بیستے آو دے مقامی مردم بیستے آو دے سرڈگارے مردم ترارا ای جنگ دنیا دیما برے گی پیش دارے گی ای جنگ منی آو کے پدرے چھے منی آو کے جنریشن ہے منی آو کے کیسے سرڈگارے منی آو کے ورنائے کیسے رکھی نگے واسطہ زامن ہے منی مرچیں زند منداتا مروچیں کیسے ایک اپے تے بتا مشرقی بہرا استاد اسلم وتی ورنائیں تاسپیں ورنہ ریان کہ پا سورا پا سانگا دراہیں چیزاں پا آئیے باندھا کوپگا ورنہ ہارا کہ راداں گڑا ما مات کیسے آئیے بلوچستان بہرکا بڑھا دا گڑا ہمیں پیت کیسے جنگا کمانڈ کا پتہ چاری ورنہ را ترا ہمیں ادھا تک جنگا را رہی ہیں اگا جنگ ہمیں رنگا میت کگا قربانی شکلہ میت کگا مروچی دنیا تہا تئی جنگا اکسیں بلائیں بوسٹے نہ کو تگا مروچی پدا تراما کیسے روایتی جنگے گون بتگا اما کوہنے جنگے گون بتگا 50 سالہ 60 سالہ 7 سالہ تو ہمیں کیسے ٹاک ٹاک کے کیسے شکار بتگا تھے دو کیسے پنجابی جنگا پدا ترا واتر بو گیا پدا 2-4 پنجابی جنگا پدا ترا کیمپنی تا واتر بو گیا مروچی ایک قسم بلائیں عملہ ایک قسم بلائیں اٹیک بلوچا ایک اب ثابت کو کہ تا وقت کہ بلوچ اسلام آبادہ نشتگا یک کیسے تیرے توار نہ کو بلوچ ارچی کے آزادی پسند جوہدکار تا تنظیم تا آیا یہ میسج دنیا ردات کہ ما پیس پولیں سے خاموش ہیں بیا میں پیس پول ارچی کے معاہدہ استانی سر گب جاں
میں گوار موجودہ میں مردم موجودہ بیان سر گما منند ماتا نہ ہوتی ہرس گونا ماتا نہ ہوتی درد گونا ماتا نہ ہوتی تکلیف گونا تو منند مارا قبول میں نمائندہ ہیں بلوچ نشتہ تی گما بلے تو آئیے گما چیکوت کہ زمستانی سارتیں شپاں اما شپ کے برف پہ شپتن تو آپ جتاں اما شپاں کے استیں انسان ہوتی یک گرم میں کمبلی تا وہ اب سگ لوٹی تو میں مات گوارانی کرت پر سردیا کیسے انچے جاگا نندارین تھا نہ آودا کمبلی نہ یک چادری نہ داتا آودا یک گنو کی آرتا امی گنو کے میں اما درد ماتا را گونے ہمیں ورنہ عکس گونے ہمیں ورنہ عکسانی سرا کیسے تو کو لانت جام تو بجائے کیسے دنیا را ایگا پر ثابت کتا درد کے کہ دنیا تو وتی جاگا نہ جاگیا ای مشرقی بحر کیسے جنگارا دنیا دیما کیسے مننا رہن تھا کہ ای پاکستان پیسفلی کیسے چیز نہ منی گوڑا آئی اچھے پت کیسے ریئیکشن چیئے آئی اچھے پت دنیا کے اندگاں دنیا ہا یا کے سٹیٹمنٹ تی خلافہ داتا تو پولیٹیکلی اما پروسیسا وست گئے ای جنگا کے مشرقی بحر بوگاں یک پولیٹیکل کمانڈ یہ دستائیں عام مخلوقات اما مخلوقین کے سیاسی سنچے سیاسی بودی سیاسی کیسے تنظیمہ سیاسی گلانچے گوستا سیاست دراہیں داو پیچاں دنیا دراہیں کیسے آئین و قانون سرپداں ہوتی جنگارا ہما رنگا دیما برگایا اے نہیں کہ بلوچ کیسے ڈیمانڈا کنجی منی مردم ڈسپیئرڈاں بلے دنیا را پیشدارگی ہیں کہ دنیا کے تو گندگائے کہ منی مخلوقات نہ وانک جہان نندار یلد دیکھ بھی نہ چیک پوسٹانی سرا یلد دیکھ بھی یا منی ونڈوئے ورنائی لائبریری نشتا یا دگی سرا نشتا کو چار سنگتاں آئی را برداشت نبی کے تو بلوچستان رکھنے کے گپا بجنے مطلب تھائی جوہد جند کم بت کا باندھا بے یہ پاسبلٹی ہستا اگر شما ورنہ کوشش بکنے جوہدہ کیسے مذہبہ چے کارے بلوچے مذہب میں جیڑا نہیں مذہبہ کو منع ہچ مسئلہ نہیں بلے دنیا راستے ہیں تو گوشے بچر زی مائے ردی کو تھا ماشتیں کمیونسٹ بلا کیے گما نشتگیں کہ جی تئی گما کیسے ماں مدد لوٹیں دنیا تی اگینسٹا کیسے اسلامک ریلیجیس کیسے ہاں جوڑ کو تک عام مخلوقات اسٹریمسٹ چے کو ات کیسے رشیا را پرشت پروش شکار کو رشیا پرشت تئی جنگ جند اماؤدا خلاص وہ مروچی اے جنگارا 24 سالیں کیسے بوگائیں اس شعوری جنگ کے جنگا اترا داشتا اگر ریاست پاکستان ایک اپا سرپد بھی کہ اے جنگ منشر مزید کیسے بیدارا من ایک اپا سر ایمانے کہ اما ورنہانی جنگ دستائیں ای جنگارا مرچی الٹرنیٹ موجود ہیں زیتو کو استاد اسلم نبی ای سنگت کیسے نبام ایشان کیسے میں شہید کنا جنگ اوشتی مروچی جنگ کیسے کئی دستائیں اور جنگ امک کا الٹرنیٹ کیسے ہوتی واسطہ پیدا کا امک کا ریاست واسطہ تباہی بھی اور تو جنگارا مذہبی بنیادہ گشاگا ہے کہ آئیے ڈیمانڈ آنا ہے نا مسئلہ ڈیمانڈ ہے گئے کہ دنیا گما تئی معاہدہ چیاں کہ تو یک ریجیم چینجنگ دے گا پائے اور دنیا پورٹس تئی گما باؤنڈری تی حدود گشیں تک کہ ایشیا چے دیم تر طرح کراس کنگی نہیں تو کہ پیراشوٹ سرا جمپ کنے دنیا شوٹ کا دنیا گوشی نہ مارا یہ بڑی چیز نہ لوٹی آگا تو ایک اپر اوپن لیے دا بکنے یہ عقائق کا تسلیم بکنے کہ جی ماں واقعی ایک اپن سنگت کو شگائیں کہ میں معاہدہ موجود ہاں شما معاہدہ اسٹیٹ ڈپارٹمنٹ کو میں موجود ہاں نمبر 1 باقی ادارے ہنگا منہ گوشاں ٹھیک ہے نا ادارہ موجود ہاں شما پرچہ کیسے ایک اپن نہ جانے کہ میں معاہدہ موجود ہاں ایک اپا ماں ہم جانے کہ جنگ وسائل چا کجا کے جنگ بغیر ویلتا نبی کستے گوشی بغیر وسائل ما جنگ کنا یہ بت نہ کام دنیا ایتا کجان جاگا کجان ملکارا چرنگا سپورٹ کنک بھی بت کا باندھا بکالیں بکال ایک اپا تیار ہیں کہ پاکستان ڈسٹرب بھی بلے منی مسئلہ ڈسٹرب نہیں بکال کیسے سپورٹ کن ڈپلومیسی سپورٹ بکاں بکال کیسے لابنگ فرم آئر بکاں ادھا زار بجاں آئی سر دنیا ہچوڑی طاقتی بکالار نداری بکال کے منی جنگی معاملات سر دست مانجنی کا اسی مطلب ہے کہ بکال گوما کیسے ایماندار نہیں بکال لوٹیا میں جنگ ٹک ٹک کا برو بکال ایک اپا واشیں کہ پرسودہ اما کیسے کوہن نے سوچیے گوما کہ ہمارا روایتی سیاست روایتی کیسے جنگیں روایتی چیزیں برو
کہ ٹوک ٹوک کے سرا کے سے گوریلا وار پیر بھی ایک گپا بکال وش نہیں کہ مروچی ای سنگتانی کاروان دیما رو گائیں بھلے بلوچا ماننا رہے تھا دنیا تھا ترا چیز ماننا رہے نہ کپاں تو گوشے کہ من دنیا تھا ایک ملک کی وہ تر ریکنائز بکنا یا اینے میں بار بو کے سرا ساری طرح میں لیولا رہو گی ہیں تو اگر مذہبی لیولا رہو آتا ہی مسئلہ ہیں بھلے دنیا تھا ایک نیگیٹو میں فیکٹری موجود ہیں نو شرط تو چون پازیٹیوٹی نیما کیسے بدل کرے آنتا ہی کاریں ترا تی جنگ کمانڈ گوتا گون بھی تئی کمانڈ دومیا گون میں بھی دیکھے بعض گا پستا مت جیسے صابر جان بعض چیزاں دیما نیا رگایا چیزاں کہ میں دیما بیارا ہے بعض چیزیں پدر باں میں نلو اٹھا سنگ تما جان اس کا ببخش شما گپاں دیما پر گپ باز جی بات ما کی تو پھر قسم دور گپے تلک کنا جائے گی نه تو بات منا غلام جان یک گپنی منا کتا نے اصلا سمیگو سوال استے اگر تو اجازت دو وزیر ما سوال کنی ما ما چیزیں کمو گیشن چکے اب ابر باز گرمے سب گئے پتہ ما متر مودے ہیں براس منا بچر به یک سوال استے ما مزید گپ کنه کنه ما ایک جی تو سوال ہوتی ہے کم سے یک چیزیں من چیزیں کمو گیشن گی نا دا یک گپ تو شے کہ پہلوی آرگ مطلب شے کہ یک ڈائنسٹی آرگ کہ پہلوی حکمران بھی گوں پتہ یہ چوک حکمران بھی گوں پتہ یہ چوک حکمران بھی گوں دنیا طاقت پاکستان ملٹری امی خاطر بات جگہ سپورٹ کوتا بتا کہ چکے آیا یکی مردے گنا پردے گنا سے وتی درو ڈیلا کا اور یہ راسا نہیں بھی گوں ہمیں درشما طالبان کے کہتے ہوں افغانستان کنسٹیٹیوشن تباہ کا برباد کا اور طالبان کے لیے ایک امیر گنا دنیا ڈیل کرنا اور دنیا را سے وتی سودے بازی باز آسان لگی پہلوی بیتے ہوں پہلوی وتی میں گجرے مفاد اخلیت کا گڑا رجیم چینج چیر پد اور میں یکی مردوں میں گنا سے دنیا کے لیے ڈیل کا اور یہ اس سے دنیا فائدہ تو کرو گا بلوچرا یا کردار کسرا کردوتی کا وط بزا میں اللہ آوازی وتی کا وط بزا بلے بلوچ وتی کا لازمی یہ منی بار ہے ادا ما بعد یہ گوشے ما حق دارا کہ منی بلوچ سے وتی قومی مفادہ درسن فرسٹ ایئر بکوں اور پدا بالکل کلیئرٹی بھی ہو نمبر 2 میں جو گشگل اٹھا عائشہ کہ برات اسمی گپ کو کہ یو ایس ایس آر ہے کمیونسٹ ہم بلا کا آئی تو ردی یہ نیا کہ تو ایکسٹریمسٹ یا سے کمیونسٹ سب ورو کہ تو کیپٹلسٹ خلاف ہے نا ردی ایشا کہ بزنجو صاحب غوث بزنجو یہ غوث بخش بزنجو کہ یو ایس ایس آر ماسکو ہمیں معاملہ سوشلسٹ وغیرہ آپ پتری رو مسلم لیگ تا پتہ مسلم لیگ چرن ہمیں چیزا انجکام بلوچ سوسائٹی تا یو ایس ایس آر سوشلزم گا پتہ سوشلزم تا بلوچ را مکر گنوکنا کہ ماسکو سے برف باری بھی اور مردوں میں سے گرمے جیکٹ سے گرکا گرم علاقے تہا ایک بدبختی بھی گو اور دومی کا رہی بھی گو کہ سرمایہ داران سسٹم نزان کے باوجود کہ سرمایہ سسٹم چیز بھی گو نفرت اما اماچ بھی گو کہ خدا پناہ اسی فائدہ کیسو بیگ یہ لوٹتگا کہ اما وعدہ پولیٹیکل اویئرنیس یہ چیز رکھا پولیٹیکل اپروچ اما چیزا گشا کہ غوث بزنجور بھی بیتے یار پاکستان ایک معاملہ تو کما یہ کہ ایمرجن میں پاور تہا یک نیم کا ویسٹ ہے تو دو نیم کا یو ایس ایس آر ہے مارا سے ویسٹ نیم کا روگ لوٹتا ہے کہ یو ایس ایس آر نیم کا پاکستان بوشتے کو پاکستان اور آئسولیشن نیم کا بورتے کو ما ڈیموکریٹک فورس نیم کا بوشتے کو ڈیموکریٹک فورس تو کا گوڑا پاکستان آئسولیشن تو کا بیتے گا آئینی لوٹ بیتے گا بلوچستان اور افغانستان یہ روٹ ہے یہ لوٹا سویٹ میں یہ ویسٹ ہے اور یہ بلوچ مفادت تو کا بلے غوث ہوئے میں مخالفت ہمیں ہوا سکنا کہ غوث ہو بالکل غلط نہیں کا بلوچ کومر بوگوں کہ بلوچ کومر مچی تاون رسد کو اور انچے مزید تاون مرچی سے یہ شکل تحابے گے کہ اگر واقعہ سگنیچری ہست کو انچو کہ سمی گوشی ہیں تو آئیے تحصیل کہ پہلوی میں ڈائنسٹیکل تو چیزا رہا رکے اور پتہ میں تروچ معاملہ تا دے گے گجرے 10 طرح کہ تو منی قسمت فیصلے بکا اور دا ایندن جوڑ بھی کو منی ایسے برات و گوار گوڑا دسا چے کپی تھی
مرچی سوشل میڈیا ما یہ منت ورا ما ایلن ماسک میں منت ورا کہ یہ ڈسکشن مرچی دا بیگے قوم ہے کسانے بلے بات جوانے وڑا بیگے باید اشے کہ میں ماما کسی بھی کو ماں نزانا کہ آشمارا ماں نزانا کہ کسی رہا ماں بلوچر ہوتی زانا یہ باید بی بی کو کہ مذہبی ایلیمنٹ بلوچ درد سر نیچے بلوچ تہا شیعہ ہم ہستے کو بلوچ تہا دگی مذاہب مردم ہم ہستے کو اچھو میں تہا ذکری ہم ہستے کو اتا جیڑا جو جینیون جیڑا ہیں اب بلوچے کے بلوچ مسئلہ بلوچے کے بلوچ اور بلوچستان ہے معاملات کہ چیا کے 2928 بلوچستان سے قبضہ بھی تکوں قبضہ ہیں ایران بیٹھتے کو ایران بھی کو یا پرشیا بھی کو اب دیر بول کو اور یہ دیر کنگے تا مارا اما جیڑا کیسے کنفلکٹ کیسے آذربائیجان اور گجرے بھی چاہتے کو امریکہ تیز کو کنے ما بدے کو کہ آئیے او دا گجر کمزور بھی کو دا بلوچ مضبوط بھی کو مارا یہ شکل تا رو گلوٹی کو امودا کہ پاکستان اور انڈیا جیڑے ہستے کو او دا ہا کنفلکٹ مکد شنبی کو مارا ہما جیڑا تیز کنگ لوٹی کو مار تیز بیکنے کو کہ آو تا کمزور بھی کو تا بلوچ مضبوط بھی کو میں ما سرزمی بلوچستان ہے یہ شکل تا ما شد کت کنے بلے ہو ڈکٹیٹ کن کے ما کسی کت نکنے کو یہ وعدہ ایرانی مقبوضہ بلوچستان ہے بلوچرا شونی دے گے ایجوکیٹ کن گے میں ہم کا ذمہ داری ہے ہم کا میران جان تئی ہم ذمہ داری ہے میرا صحیح مانتوا بالکل ہونس شکل تا ما یہ دماغ ضرور پکچر ہے بکنے کو تو جوان سنگت جی ہم جان بگشو ما کم تو زنے ما ترم ہوتے ہیں برس تی باری ہے سنگت جی ہم جان جی ہم جان تو وہ تر جستے استے کو گو سمیا جی غلام جان شما وقت ٹاپک تو کہتے معذرت مسئلہ من سنگت سمیہ سوال است من نظری ساموی سنگت سمیہ امدائی نیستے جی پول محمد بلے جی ہم ہاں اصل ایشی کہ ما کمو باز میں انٹرنیشنل پالیٹکس میں پیچھرا گوشتا کمو منی واسطہ کمپلیکیٹڈ منا سمجھا نہیں تھے उड़ा मन संगत समिया में सवाल करना गया था मंगो संगत पिक्चर अमेरिका को ईरान कॉन्फ्लिक्ट आएगा जाहिर है पाकिस्तान ज़रूरत का पीती ना पाकिस्तान अड्डा बनते हैं या बगैर पाकिस्तान इन्वॉल्वमेंट अमेरिका ईरान डायरेक्टली सारना भी ना उड़ा शुमे ख्याल पाकिस्तान मगरबी बलूचिस्तान हिमायत कन तो मगरबी बलूचिस्तान आज़ादी दन तो माँ गुड़ा चीका ना मतलब पाकिस्तानी जरिया मगरबी बलूचिस्तान गिरा हमेशा बारा गुड़ा शमा चश्मा के बेदे इस संगत ची गुशा में के मगरबी बलूचिस्तान वाला अमेरिका यार इंतजार निश्तगा तो यार समीर देखिए वड़ कनेगा समीर मेरा नसे विजार करूंगा ये उसे बिल्कुल सही है ठीक है अमेरिका के गुशे ये इंटरेस्ट हस्ता है अमेरिका इंटरेस्ट हस्ला हमेशा सही ना कि 10% के गुशे के मनी इंटरेस्ट हस्ता हमेशा हस्ला तो बड़ा ऐसी जवाब मैं वादे संग दरो बिजाना माउंचू माओ के मेरा होनस बेग लूटी को honestly dro ma brate nishtegi brate guare uti paso btego bras Ahmad Jan तो यार ओके जान जी समी जान हमें सवाल बल अहमद सवाल खैर मैं कमो बाज सरपत बुतम अबुल ये के मंचु दानश्वर ने जवाब दे अहमद ने संगत नाम अम्माद है अम्माद देखिए शुमाल क्या अहमद मारा हूँ कंफ्यूज को तमागो देखे मखलूकियत का संगत अम्माद जान मन हमें महसूस करना कि ये संगत सरपत बा के मतलब पाकिस्तान बलूच दुश्मन नहीं जागा ना जागी हमें वड़ा किस्तानी निंदागी हमें वड़ा ताल्लुकात हमें वड़ा चीज़ानी देमा बरागी पर दोमी नीमा गोशा के जी शुमाई रंगा खाना गाय न्यू गोशा के मतलब विषय के अगर
امریکا کو شکل سره کې پاکستان نشتگام یا پاکستان گومشانی یک انڈرسٹینڈنگ ہی است یا بتکا ہوتی جندارا کیسے رکھنے خاطرہ دامی زورگا سائے زورگا خاطرہ ایدیما پیدا کا مارا اشی سے ایچ انکاری نہیں ما انگا نگوشیں کی کسی جی پاکستان پروکسی یا فلانا یا ڈمکانا ہے امی مردم ملا عمر دومی سیمی یہ دران ہی بعضی مثالی مارا دیما کے ما ایچ مثال سر کیسے انکاری نہیں بلے پدا ہم جاگا نہ جاگئی اما میں بلوچ اما نیشنل انٹرسٹ کہ آندی ما موجود انگوتی بلوچ گوما باوشن جاگا نہ جاگئی انتا ٹسلی میں انتا یا کنچی نرمی ویتن کی چیز گیشو گیوار بے با بلے عام اخلوقات کی جائی نیما کی نیندی گنیما ما ہم سرپدیں کہ کجا حوالا تو ریجیم چینجنگ کے لوٹ گئے تو اوپنلی بگوش تو آزادی لوٹ گئے آزادی گپا کیسے یہ دوئے نہیں مجات نہ کام یہ فیصلہ اسی وتی ہے کہ من یہ دیما کیسے آزادی گپا بجنا کہ من پاکستان جان کیشن درمیان ایک انڈرسٹینڈنگ ہے سے بھلے اما مذہبی اما فیکٹر حوالہ مذہبی کیسے اما کی گالیں کی اتقاعدہ سربتا یہ گپا درا سر پدیں کہ پاکستان آرمی ایبٹ آباد باقی سیمی چارمی جاگا کے شنی اثر رسوخ تھا اور باقی کیسے جنگی گلانی گو میں الائی استا آئینی اتحادیاں آنکھاں پاکستان جوڑ کو تگے نا آئی سر ما ہے چنکاری نہیں بھلے مانی مانگا مت جن راوگ نہ لوٹا پدا کمپلیکٹ ودی بھی پدا دنیا ریکارڈنگ کرنے کے مارا بلی سائے منگوشی نہ منگوشی بات گڑا کنا سنگتا نا پاکستانی کومک والا آزادی تی خلے قبول کنا نہ کنن تے آزادی تو گپن ہے پاکستان گومر اور ایران ہم سر پدیں کہ ایدی ما آزادی بھی پاکستان سر مصیبت بھی یہ دوینانی درمیانا میچول انڈرسٹینڈنگ یس بدقسمتی ہے کہ میں درمیان میچول انڈرسٹینڈنگ نہیں مسئلہ ہمیشہ بول جیو جوانی منگوشی باندہ بلکہ امریکہ اذا کے ایک دیگه فکر ایران جانگا انا پاکستان نندی میں سنگت انا بلکہ پاکستان اذا ایک جان دیگه زمرو فکر استكو حماد اذا ایک دیگه فکر استكو چائنا یہ ودا یہ رجیم نہ صرف چائنا بلکہ رشیا ہم یہ رجیم میں گنا بعض بلے اتحادی ہے یہ ملا رجیم میں گنا نا وہ تو یہ فیکٹر کو چون چاہ رہے ہیں چائنا والا فیکٹر چائنا اور رشیا والا فیکٹر اما پنجابی یعنی گاناس میں نوٹ وکا میرا موڈ بنا چائنا گونا ملا کارس چائنا گونا پاکستان کارس چائنا یک اما کمیونسٹ اما کیپیٹلسٹ امریکہ چی گوستگین کیپیٹلسٹ ما بلکہ میں سنگت انگتا کی چیزا نزانا کہ چائنا چی مسترین کیپیٹلسٹ دنیا نہیں یا اتر کمیونسٹ پارٹی کو تا بل یا یہ مسترین کیپیٹل دنیا نہیں چائنا واسطہ باندہ ایران تبابی بائی چائنا واسطہ باندہ پاکستان تبابی آئی انٹرسٹ خطہ تو کا منی خیالہ جیو چائنا انچو کا تو انٹرسٹ ہے بلے آوتی انٹرسٹ پاسبانی گندے کو یہ رجیم آ رہا نا ریجن یہ رجیم وفادار جو 7 اکتوبر کے واقعہ بھی کو رشیا سے اسرائیل والا یہ کئی واسطہ بھی کو یہ رشیا واسطہ بھی کو رشیا و چائنا سرا تو گڑا یہ پہ میں وفادار چون سے لوز بے لوس گندہ کو چشنا یاری سنگت میرا بلوچ چشم ٹیم بھی دے بلے منی خیالہ ما چائنا امریکن رول آمیں بڑا سمجھا کہ چائنا بالکل یہ مفادات مطلب چاہ بارے موجودہ حکومت کے ایرانی اسی گوما یا کنٹریکٹ ذریعہ نندگ مزید دیشے کہ چائنا واسطہ ای خطہ آیا گو چائنا واسطہ اداوتی اما کنگا سرمایہ جنگ دیکھ گا پنا او دا امریکہ آرہ منا کنگا نہیں او دا امریکہ آرہ تریٹن کنگا نہیں باندرو چا نوکے ہم رجیم کایا چائنا اینی گو بزنس کانتے چائنا ای چیزا گو پارک نیستی منی خیالہ بخش مسنگت ہمیں جالا نشتا ہوتی دستا چست کنگا اسی موقع بھی دے شمار رندہ ٹیم بگوڑا میں اس طرح تفصیلی گپ جنو جی میرن او مزید گپ کنیم مرن احمد جان سوال چه واشین سوالی اشی مانا همشه که یک معشقی بلوچستان نشته بوشی ایران آزادی بده اگه چه مردمی اگه
مغربی اگه شون پاکستان دا یه بیت نکنه نه مزانه هر چینچوشون یا کادگر اگه نزدیکی عربی بی و نزدیکی گشتن بچه سکیورتی میتینگ هستن ملکان داره گاه طریقه کارا این ملک اگه که برای آدگه همه دست رو شد درست زانه قدیمی شویر تا و اگه هستن شان سر میتینگ بی چی بی شاید کسانی چیزان سر بلکه لاته چی بیگن بله یہ بیت نکن دو ملک آزاد بلوچستانی هر کنه کیا مانیو که بگن هر کس یہ فکر کن گرا اوساک رد ہوا و دیر رد ہوا نا رانده دیر بی پلای کت کنا تلای کت کنا گوشیا بله امید داره که نلوٹی نا دیگه یک چیز من لوٹی بوشن سامی جان گپ کوشی آزادی گپ آزادی احواز جودکار و می جنگیگل هستن درو مقاومت احواز مقاومت آزادی احواز آزادی گاتے ہیں یہ ابھی واسطے کہ ترکیہ تو کا گرا بھی ایران اعدام کنک بھی پانسی دیگ بھی اسی ہمیں آزادی خواهانه و اگر کردستان ابو گشه من نظرم بلکه شما مهان گینده که شما لوٹ نشاندهیه کنه بله ما درستان گینده ما چیان گینده گیم ما آزادی لوٹیم بله اولا ایران مانه و راند آزادی لوٹه نه یه بیت نکن اگه چی فدرالیزم شما لوٹه ایرانی هنچه نه پاکستانی هم پاکستانی موقت آین فدرالیزم مانده کنه هیچ چیز مردم نده هیچ چیز اختیارات نده ایرانی زن بهتره ایرانی هنچه فاشیستان و کردستان تو که پژاکه و پدا آزادی پسنده لیڈر هستن دنیا تو که جمال پور کریمه اترو مردم هستن نظام کلیم آزادی کردستان تو که هم بیگن و احواز تو که هم بیگن بلوچستان تو که به هر شکلی هستن بل کلیمی هستن اما گوشه پلانی نه بله انترنشنال دنیا اشیا ادرو چیز شی دیما هستن که کلیم هستن یعنی و چاینا ما گو پاکستان دید کنه بله گو ایران مفادات از ما دید نکنه ایران تو نزدیک یه هنچه پاکستان قرارداد کتا هنچه گو ایران پاکستان بلکه کمتر ایران 400 بیلیونه شما بره بچای و مفادات هم پناه هم مفادات پناه هیچ کسی نزدان هنچه عربی قرار دادی ما ایرانیان وقتی نگوشن و دنیا شما یه چیزان نگندی به ایران تنها به پاکستان نگندی و ایران یه چیزا یا خطری نگندی بچه آهان گشتره طور سگه بلوچستان یاری چه آزاد بی می چین نامه چین نام سرا بلکه سپورت بلوچا مورالی بی نه بله دیگه چیزا دنیا مفاده دیگه بلکه یه حالت تو کا نگیندن ولی یه طورسا که چین بیه یه ساحلان پاکم دست بکن هم آرم و یک آرمی کنه دانندن بس جور کن و دیگه هم آنی اکونومی دستگی ملکان دا گرا هنچو که پاکستانش یه معاهده هنچو معاهده گو ایران هسته و اگه چیا چاره می ترازو هم بیلنگ نه دنیا یه چیزا او اشتیا که ما گوشت بکنه که ایران دو پا که اقدام نیم اگر دنیا اشیا گنده گوه یہ بیت نکن مگر اینکه هنچه ملک آج بھی که هر جنگ بھی نه تو دنیا یہ چیز معنی نه بله لحت عربی ملک معنی که پچه که آل وطن دیما هر چی که اقدام گشته با آن وقت چیا حکومت کاملو شارتر بھی که یہ نظام هست دنیگا نه دیگه فرسوده نظام کم با باطل بیان با مروچی نم باندانشان دیما آیگی گه نه بلا خدا ہے کہ ہنچه نظام بیه پادشاهی دیگه بدا و دومی چیزش ماشیه گوشت نکنه که حتما دنیا ایران رژیم چنج دوم به
یعنی باید هنچی هیچ چیز زانگ نبی یعنی باز هنچه تجزیه کار هستن از هم مزنی همی آپشن هم دیگه که ایران اگه بپرشی و باز بهتره و بلوچستان ساحل تا وعدی که اگر یکی ایران بی و یکی دیگه بلوچستان بی آزادی دنیا بلکه دو ملک داشت نکن بلکه ساحل بندر عباس جاز کو بگی تا کراچی برا گر یه ساحل په دنیا میدل ایست و دنیا ما اکنومی کوریدوری جور کنه بیا یا این ملکان گذا گلوتی برای یا واحد بلوچستان بھی تمام ساحلی داستا ببن شرط دیر کت نکن و شرط بید نکن پا یہ چیزا ہوا بلکه چهارا ما گوشت نکنه که مروچی عربان تو که ودا درو نفت هم آورن کردستان تو که آچی کردان تو که مشکلش آیا جایی هم بسته ہیں جایی هم راه در نیه که را ترکیه ها که را سوریه ها که را عراق ای که را ایران بلکه ایران بپرشی ایران آن راه درستن پچی دنیا کردان چاری دیگه ملک تانا بلوچ مفاد بلکه کار نکن بل بپرسی ये दुनिया 4 दाना मुल्क टोकर भी होर्द भी şartı guanci kan bandar Iran'ı bir ya ki dige ançeni umani veri diktatörü yani şah veri diktatörü bir belki bandar bir pata dünya mesela kan bandar dige شان آرمی مسئله بند دیگه اتمی پرابلم بشان بر بی مشکلات بیشان دیما گرا ما تمام چیزان بچاره ما ایشی گوشون دنیا تو که ایران هنی چی هسته کلیم آزادی کردستان احواز شما و بره بچارتی شما چی هسته اگه ما آهان گنده کوه دا یون دیما یا چیزی هر کنه انترنشنال دنیا یه چیزی دیمی یر کنه بله یک کلمه هستم آوت چهارم کجا وحده کجا حالات تو که کدامی پا آهانی مفاد هم بهتره پا ما هم بهتری بر ما وقت جهد داره هر چی کنه اشی نه که باید آیه ما بهتری بهتر نبی ایران یک رژیم چینجی بی هر یکی تره ما بلوه چی که بوشی هم تا آیه هنه و ما یک دهنا نیستم ما پنگ بعد هر یکی بی درست نزانه ایران हमारे रांधी के मूला आवाज का ये जंग कामल बिया होता है बोले मर्द में गला होता है तो माशमारा हक आज़ादी दें ज़ुबान हो वाने का इधरो ईरान कानून तो का हस्ता वो खुद मुख्तारी हो दें नज़ान चिकन इधरो मर्द में गला होता है चिकन ये ताश शुमा उसे ये नुके मर्दों बयान दिख पता ये मर्दों ये मूल के कोर्द बलुच आ रहा दिख पता हम यार रांधे रदे दाते हैं गजरों दोमी रांधा में रदवार पेकर ना कनो जो चीजें भी वो दुनिया ये चीजें सार पाते गेंदा के कॉम्प्लेक्ट तो दो चीजों गुलाम जा सलामत बात है सामी जम बहुत वाशा तीगा पे को हाँ चुक सामी जम शमोश लाते चीज गुशग नबी मोह लाते चीज वाश न कने हर चीज गुशग नबी मार एज का ये चीज बमगुशी ओ बस मुखालफत या कदगरेगा मका बेलार का वत कोर हार दाव का چیکن و خاموشی سرا شما ود کارا بکنه ما ود کار کنه هر یه مردی ود کارا ود کن ما وحدا که یا تنظیمی ما آدیگ آزادی خواهان سرا جنگ مکن و شان نقصان مدا اگر آوادی که نقصان ده هر یکی ببی گوشه گلویتی ما شما درستان گپ کنه گلویتی و یه درو چیز دیما آره گلویتی پچه नुकसान दया और मोला हमारे शीशे की हेरोइनी अभी तक हुआ था कहता ये आजादी पसंद नहीं था ये वाइला के मार दो तो मशी हबार गोश्त है ओ मार दो में तारिया काश रिश्ता वो लोग तो का तोरबत तो मान दो ये मुल्कों उधर पता शी ने जयशुलाद लगता है नदी चीज या जमाने के बराती जाएंगे तो बराती बेहतर हो बिता हुआ था ये शख्स जाएंगे ये आजादी जाएंगे वरना شخص جان یا که جان بچه را دعوت کن اشی هر چی گوشه آی چیزا بلوچ چیه یه شیشگی مردم دعوت کن تو نشی تنظیم یا ورته هیچ ثبوت نشی یا تنظیم یا بی مرزبانه چطور کاشته کوه بیته هم یا مردم هیچنا مول کاشته بازی نبیته هوا دلاته مردم هستن توربت نشته هوا دا باره پی
په دوه طرف په ایران ها کار کنه په پاکستان ها کار کنه مثل که خطرناک مردم شیمو دا تترو مردم دیتا برای دیتا همشی برای هور تحریا که کشتا چی اکتی درو چیز مازونه بله ما فردا گپا و نکنه فرد هر یکی بیت کن مشرقی نیمگاه ها چون گدار هستن دلار هستن که راه پیش داره چاریگری کنه اینا چون علاقه مردم هستن ما یه چیزان گپا نمیم بس بشن هر که جودا بداری و ما آوادیم که ما نگوشیم جنگ بحر به و شما هر کسا وتی پولیسی هستن وتی طریقه کار هستن لحظه چیزان هر که وقت دور مده ما هم گوشیم بهتره هر چیز میکس مکنه و خور مبن حتی شما وقتی بلکه ما راضی نیم بیای آزادی گپا کنیم به مغربی بلوچستان گپا کنه حقیقت من گوشم نه ما راضی بله خاموش بیا واشین چیز هر خاموش نبینی ایدا مردم یا بلوچ هر داوی بلوچ جنگ خاموش بیا ضروری ہے بلکہ میں بھی ولی هر موگنده یا مردمی بار بار بیا یه چیزا بی دلیلا هنچوات بیا مردمی اگه یکی جنگ کنه تا استیتمنت دی چیزی دی یا جای کاری عرب کو جهود خلافا بلوچ استراگل هگا و دا شما را هر یکی دا حق هستن بیگا پل تا وعد کشی نبیتا ما پروکسی جرمه با نواتی اول تا پروکسی جرمه هر یکی بی این ما هر چند چون هم گوش پروکسی هم توری و نشتگن نه نشتگن یا افغانستان یا بلوچستان سرباز کن تو کن یا هر جا ما یه گوشت نکنه پروکسی پچه هر آد کنه دا برخلاف شما خبره کو یا گپ کو چیه کو آیا ما پروکسی گوشت پروکسی ما یک آدگر بلوچ Sabarjan جودا خلاب بکن जागे मोगोश में वो थे लोकेशन कसी भी मतलब स्टेशन है मोगोश ना के कुछ स्टेशन है ब्रास मतलब نه हर مثال जगह ده से یک جا نه ما مثال ده نه بلوچستان هر جا بیت کنه نه یه هر جا هم بیت کنه و دیگه جا هم بیت کنه و هر یکی اگه جهودان و ما نزانه که یا جایی که گرنده یا مردم گرانه بی جنگ بی چی بی و دومی رنده مردم این تو شعوری هستن یا رنده یا جای نقصانه و دومی جا بلکه و جا این تو اعتماد آن گره راه دستن با شما ازانه نقصان دیده مغربی بلوچ مردم اونگا و اگر هر یکی اگر این چو شعور نیست گروه دیگه درد نو گپ کنن نه گروه هر یکی ات خیال داری هر جا هستن بکن بله ما اسپیکر جرمه به هنچو مردمی که یه برکم هاشنش ایران گپا کنه گروه یه اسپیکر پروکسی ایرانه مناتور سامی جان سلامت باته اون گپا هم شستم دیگه जी मतलब चीजें सवाल के जस्ट का सवाल यास्तिंग वनडे मतलब कि उसकी जी साबरजन मना वनडे सवाल यास्तिंग तो आमी मखलूकात के गप्पा जाम के जशल हदल आयानी के से जंगी फौज है आज़ादी गल या दोहमी से मी आंचे जेड़े के तई पर्सनली तई गुमा अगेंस्ट तई ती मुखालफत करा मतलब तो एक गप्पा जाना जाए जैसा कहीं गुश्त करे कादिर किस अब्दुल कादिर बोल रहे अपने आशु में नाम सर निंदी या इशे या उबैद है मतलब तो जिंदा ना हम बुत्ते चीज़ें बुत्ते तो के खाए 10% तामदिस था ये तरह बार बार हमें मखलूक तरह प्रोक्सी परचा गुशी वजह मसला जेड़ा चिया बामशे का मुझे सरपद नया शो में उन्हें तह मामला था जी वजह के सरपदी देती मैंने तो आरबा سامی جان من صابر نیم من صابر نیم و اشان کامپلکت ما فردی حساب یا یک چیزی بنده کن لوتن دیگری یا که چیزی کانتر بکنم و یه چیز بهران نیم من نبون ها من کاری چیزان نیست اگر من یه جای بنده کنم من نگوشم کو نه بله من صابر و نه من یه چیزا من کار هست जी वजह आसिफ तरह वशत करा वजह इस पे जी
minnettar şuma şirkinin discussion'i ilmi sanattan gapana guydaştan vazgeçti bitti. یک لفظی باز ریپیٹ ہوا گئے پراکسی باری پراکسی چی ہے بشی اسی برا ہمیں بلوچ تحریک کسی پراکسی نہیں اگر کس کشی کی پراکسی آواتی قربانی دے گئے ذرری واسطہ نہ واتی سرزمینی واسطہ واتی قومی واسطہ واتی مخلوق کے واسطہ تنگی چشیں دنیا اپیل کنگائے مدد کومک کس ندات کے آئی پراکسی ہمائے وشی کے آئی واتی مقصد نبی آئی واتی گول نبی آتگرانی واسطہ کارکا بلی بلوچ تحریکی تہا چشن چیز گندگ نئے ہر چی کے ہمیں سفر کرتا ہر چی کی بوتا ہمیں سنگتانی جہد تہا بوتا دومی گپ پیشی کی ملا عمر حالا والبو گئے ملا عمر وعدے کی بینے بیسوازات یا کہ ہمیں سنگت ہر چی کی اتیادی بوتا بلوچ تحریک کے واسطہ مدا کی چیریا یک بڑائیں جلسے کرتا ہمیشی واسطہ ملا عمر آئیے واسطہ ڈسٹربنس پیدا کرنے کی کوشش کو ہمیں کی جلسہ بوتا جلسہ رندہ باقاعدہ علال اعلان کشتا پاکستانی فیورہ پدا آئیے سرا کے وعدے سنگتے آئیے سرا اٹیک کرتا مسجدہ شد نشتہ باقاعدہ اعلان کو میتک پورا ڈسٹرکٹ معلوم آئیے کمک کا ایران نہ شد آئیے کمک کا پاکستانی فوج شد ہمیں ورنہ آئیے ناکام کو آئیے داشت آئیے کمک کا آئیے سربودہ نشت بڑا ہما مخلوق کی ملا عمر ہزار کرتا ہمیں میتا کی لشکر گشتہ کشیا برو مسجد بھی جان بلے ہمیں ورنہ ہمیں بلوچ ورنہ ہمیں اعلان ہوتا کہ ہما مسجد پامالیہ نہ کنے پرچہ کنگانا ہے کہ یہ مسجد باوٹی تاوہ دے درا نبی آیا ہما نجری ہرچی ہمیں تحریک کی سنگت آکی قربانی دے گئے آواتی عیدانی قربانی دے گئے آواتی ہونی قربانی دے گئے آواتی ذاتی قربانی دے گئے آواتی سرے قربانی دے گئے احتیاطی گنکار ہیں نو ہم چارے کہ ای پروگرام غلط پیش کرنے کے واسطے چون بھی ہمیں ملا عمر مخلوق ہوتا بلوستان تہا گرفتار ہوتا سنگتان گرفتار کو گشی کی ہما کہ مالک دیکھی بلوچا ہما شمع مردم بلے آیا کی وعدہ یہ داتا آئی شد سیدھا پاکستانی آرمی آئی اپنا داتا یہ بڑی چیز استا یہ ثابت ثبوت بلوچ قوم اتہا استی بڑا ہما چون گوشی کی یہ بلوچ جہد کارا آواتی تنظیمہ واتی عملہ وات ظاہر کا آرگنائزیشن ٹائنی پدا آیا واتی ثابت کا نو بچار مشرقی بلوستان ہرچی کی سنگت استے کس یک دومیہ جہل نہ جا سنگل پوائنٹی سرا آزادی تحریکی سرا بی ایل اے بی یو بی اے بی بی آر اے بی یا کہ بی ایل ایف بی یا ہمیں کی مخلوق کم میں جو سرفی سا پالیٹکس کا نگائیں درو ہمیں کی بلوستان آزادی سرا یک سنگل پوائنٹ سرا یک کھاں تو حد لشکر تہا کہ ہمیں مغربی بحرستہ حد تنظیم کاری ضرورت تھی مانی شمع پروگرامات ساری پاکستان وتی یک سسٹم ٹائم تبلیغ ہوا ای تبلیغ اکس مشرقی بلوستانہ آئیے انفلوئنس نہیں کہ اکس مغربی بلوستانہ بو گئے مغربی بلوستانہ پرچہ بو گئے اثر پر دیکھی یہ بلوچ یکدومی رشتہ دارا یک باندہ پاکستان ترسا کے ای منی سرا ارشنکا ایرانی کی گجر ہمیں سرپد بو گئے ہمیں مخلوق میں بلوچ کا افسوس ہے کہ ہمیں بلوچ کا سن کا
چون سن کا ہمیں نشے ای بڑی چیزیں زیاد کن گائیں مشرقی بہارا نو جہد کارانی وجہ کم بوتا بلے مغربی بلوچستان زیادہ ہیں پرچہ کہ نہ پاکستان بلوچ قومی بلوچ مخلوق کی ضرورت ہے نہ کہ گجرانا یہ دونوں ملکہ ہمیں مخلوقی سرزمین و وسائل ضرورت ہے بچر یک چیز ہم گندگان کی یک انسانی آپریشن بھی بڑا صحیح قسمی ہمیں ذہنی تحاستے نشے آئی سن کا ہما پاٹا کاٹ کوٹ کا آیا معلوم نبی یکی جنرل انستیزیا یکی لوکل انستیزیا سیمی استی سپائنل انستیزیا من ہمیں سمجھ گا ہوں کہ یہ مذہبی ٹوٹکا کی ہرچی کی وہ گائیں ہما سپائنل انستیزیا ہے کہ مردم گند گائیں بل وش بو گئے منی میں شر بو گئے ہمیں آپریشن بو گئے ہمیں چیزا گوشی کی ہم ادرا مسلمانا براساں ایشاں آئیں کا سمجھاں اے قاعدہ یا وشت کا ہمیں بڑی چیزیں یہ بڑی چیزاں تہا ہمارا ہمیں گندگ بوتا کہ ہمیں قابضانی لشکر زیاد ترتاب کرنا گئے یہ واقعی کتا ایشیا کس ڈینائی کرتا نہ کم دو میں جرنل ہمیشہ کی جرنل ہمیں دیم آئے بے پروائیں ڈرون جہاں ہمارا ہمیں مخلوقہ جہاں چاہے مشرقی بھی چاہے مغربی بھی بڑا یہ بڑی تحریکی تہا چاہے مشرقی بھی ہمیں دا سرفیس پالیٹکس کو دیمات کا مغربہ بھی ہمیں بڑی چیزیں اگر کسی کنگائیں انقلابی طریقے کرا آیا ایکسپوز مکان آئی سرا کار بھی ٹائم ضرور لگی بلی پکا ہے شر کار بھی شرط رہی زیادہ ڈیپ روگی دی ضرورت تھی نہیں تا وحدے ہمیں مخلوق کی تہا یونٹی نبی تا وحدے ہما وطی مخلوق کی تہا مضبوط نبا امریکہ ہمارا ہچ داتا نکن ایش اما یاد بھی بدارین بلکہ من غلط ہوں بلی ای وڑ نہیں کہ ہما بس نندی ایک چیزیں گوشے کی بھائی یا رشیا ہمارا آزادی دا یا امریکہ ہمارا آزادی دا یا ہما تنکن گئے تھی چائنا ہمارا آزادی گرگی چیزیں ہمیں سرزمین ہمیں کانسٹیٹیوشن ہر چیز کہتے ہیں ہمیں اسمبلیاں بھوتا یہ تاریخی حقیقت ہے ایشیا بحال کنگ ایشیا دیما سائنسی بنیادہ آرگ ایشیا انسانی بنیادہ آرگ دنیا کو رشتہ جوڑ کریں اور یہ گلا نکاری فردہ نکار نہیں یہ گلا نکاہا ہرچی کے آزادی پسند استے ادا مردم نندو کا پڑھا لکھا ہے ڈاکٹر کسی انجینئر ہے پولیٹیشین ہے وکیلاں یہ چیزانا سٹیڈی کا یہ مردمانا دیم داتا آہدہ چی گاربو گینڈنا ہمیں کہ بلوچستان تحت مشرقی بھی یا مغربی بھی آئی تحت کاربو گائیں ایشی سرا اس پیسا نسرا منی خیال گپوک شرنے اگر انقلابی پارٹی ہما وطارہ کشان گوڑا گل ٹو گل مطلب آفیشل کار بھی شرط ری منت وارن جی وجہ سلام بات ہے جی گوار اسپیستی کی گوار من نتوار برات منا سوال استا برات دانای هاي كرما سوال استا من كيلا دانای ربطة درنا منا دقيقة گپيني إذا دقيقة فرد من استجالة BNP نام سرا اگر اسی بیات کی برزا شارلا کچیا کیلاتی شی سائڈ تو کوئی عجیب غریب ٹیکس لکھتے تو مالوٹی شی سوال کا نہیں اگر کہتے ہیں برزا من کہلا مانا میرانے کو نگا پستا میران شو بلے اگر
BNP to aga burda kai Barcelona mani kela to biya guda gapka mana sawal ya agna mantar darkana dawrde andanna dua chiyakki brat mana kapnisti brat samia bde maika wajas pagapante